اڄ مان کي ڪمائڻو آ. پئسن سان ئي پئسو ڪمائيندو آ. وڏو ڪا بزنس ڪران ٿو. مان چوان ٿو فيڪٽري کوليندو آن ڪارخانو برف جو. ها اڙي ثابتي بوتل سٽيائين کڏي ۾. اهو ڪهڙو کڏو آ ڏسان ته سهي مان. او يارا بوتل ڇو غار ۾ سٽيئي؟ ڏٺئي ان جي ڪري مان سٽيم. هي جادو ئي غار آ. ان ۾ جيڪي هڪڙي شيء سٽين اها ڊبل ٿي ويندي آ. هڪڙي بوتل سٽيم ٻه بوتلان نڪتيون ٻه. واقعي يار تون هڪڙي بوتل سٽي آ ٻه اچي ويون آهن. ڏٺئي تو وٽ آهي ڪجهه مال وغيره؟ مان وٽ ٻيو ڪجهه ڪونهي. مان ٽرائي ڪندم هي پيو آ خربوزو الائي ڇا ان تي ٽرائي ڪران ٿو مان. سڃا ٽرائي ڪر مان وڃان گهرون پئسا کڻي اچان. ها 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 هي سٽان يار من ٻه ٿي وڃن. ها واو واقعي يار ٻه ٿي ويا جيڪي سيائي سٽون ٿا ڊبل ٿئي ٿي واهه ڙي واهه جادوئي غار. اڙي مان جي بزنس ڪمائڻ وڃان ٿو مان چوان ٿو سڄو زيور سونو جيڪي شاهي آ مانجي مان ان ۾ سٽان سٽان ته من ڊبل ٿئي يار واقعي واقعي ڪڍان مان ڊبل ڪمايان هتي ڪوئي ڏسي ته ڪون ٿو نه يار ڊبل ڪمائڻي آ هي 10 لک جو هار هي قيمتي زيورات سڄا مون کي ڊبل ڪرائڻا آهن ايمان سان زميندار ٿي ويندس. ٻيو ڪجهه يار پرس ۾ منهنجا پورا 10 لک روپيا ۽ ٻه اي ٽي ايم ڪارڊ. اڄ موڳو زميندار ٿي ويندو. هي ڪريم هڻندو آهيان يار هي مڪي بيٺي آ فل ٿي وڃي من. مان چوان ٿو پورو بيگ ان ۾ سٽان ته مالو مال ٿي ويندس. ايمان سان هاڻي مان ٻيو ڪجهه نه ڪمائيندس. برف جي فيڪٽري به نه هڻائيندس. مالو مال ٿيڻو آ ته ان کڏي مان ٿيڻو آ. شڪار ڦسايائين. اهڙو شڪار ڦسايائين ڪڏهن ڪونه ڦاٿو هوندو. ماڻهو ته ڪوئي سريلو ڇڏي آيو نه ائين نه هلڪو ڦلڪو ڇڏي آيو هجي. ٽينشن ئي نه ڪر ٽينشن ئي پنهنجو ساٿي ناهي سهڻو ان کي ڇڏي آيو آهيان مال کڻي پڄڻ وارو آيو هوندو. سڄو ڪجهه منهنجو ڊبل جنهن مهل ٿي ويو نه موڳو پنهنجي گهر هليو ويندو وڃي ڪري ڪروڙ پتي ٿيندو. ڪجهه نه آيو يار ڏسان مان وڃان. هي ڇڙو انڌارو آ ڦپ، ڪا شيء نظر ڪون ٿي اچي. متان ڪري نه پوان، ڏسان ڪا ٻيلي ڪا ڏنڊي کڻان مان، ڏنڊي کڻان. ٻه ڪروڙ جو هي هار ۽ ٻٽو، ها ها ۽ زيور سونا، ها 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 اڄ ته مان مالو مال ٿي ويم. کڏو لڳو پيو آ، انڌو پنهنجي حفاظت جي لاء ڪجهه نه ڪجهه ته ڪرڻو آ نه، هي ڏنڊي کڻي وڃان ٿو، موڳي جي مار خبر نه چار. اچي ويو ڏي حال سهڻا. ها گنجي کي بيوقوف بڻائي مال هڻي آيو آهيان. واهه ڙي واهه، واهه ڙي واهه، ڇا ڇا کڻي آئي؟ هي ڏس 5 ڪروڙ جو هار. واهه موتين جو هار. ٻيو ٻيو ٻڌاء ٻيو ٻڌاء. هي وٺ زيور. زيور زيور واهه واهه. پرس پئسا. پرس واهه ڙي واهه. گنجو ڏاڍو پئسي وارو هو، ايڏا پئسا ڪروڙ پتي هو ڪروڙ پتي. هلو ته هاڻي پاڻ ۾ ورهايون اچو. هلو هلو. ڏسانس ها اڙي آهي ته ڪک ڪون. ها يار هي ڇا ٿي ويو ظلم. هي ڪپڙو به پيو آ، لڳي ٿو ته ڪوئي همراهه هيو جيڪو منهنجو خزانو سڄو کڻي فرار ٿي ويو آ. زيور منهنجو ويو سڄو، منهنجا سڄا پئسا ويا، اي ٽي ايم ڪارڊ ويو، هاڻي مان ڪيئن ڪمائيندس، هاڻي ته موڳو لٽجي ويو، منهنجو ڪک نه بچيو ڙي.